تو جہان ءِ بادشاہ ئے، من پہ پربندگ کجا؟ تو جہان ءِ بادشاہ ئے، من پہ پربندگ کجا؟ تئی ستاہ ءَ راست کنت مئے وڑیں مندگ کجا؟ تو کہ پرماہ گلاماں ہاکروپیں واجہی، تئی نگاہاں مہروانیں شر کجا، گندگ کجا؟ من کجا و جنت و کوثر و آب طہور، تو ملوٹ ئے ہشکیں لنٹاں کیت بچکندگ کجا؟ شرپمندیں گوشداروکاں، اے ریڈیو تربت ءِ توار انت، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ و اے توار کہ گوں گوانکی موجاں پیداکیں پہ شما پجگا انت، اے توار انت شمے دوست و شمے دوزواہ are be Baloch, بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ وتی کلیں گوشداروکانا مراگش کلکشان ءِ توکا وش اتک گوشی۔ ہر ہلک و ہر دمگ، ہر بازار و ہر میتگ ءَ کہ مارا گوشدارگ بوگا ایں، گوں ما ہمپت شما، شمارا گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک کنیں و ہمے دعا ءَ پہ شما کنیں کہ اللہ پاک شمارا مدام شاد بکن، گم و گنگلام بکن، گم و گڑتی مگندات۔ بلے اشی بزورائی کہ روچ مروچی دوشنبے روچ، سال 2023 و مروچی جولائی ءِ 17می تاریخ، بزاں کہ 17می رمز، مراگش کہ شنگ و تالان بوگا ایں، مراگش ءِ پروڈیوسر واجہ عبدالحمید شاکر و اے ساعت و دمان ءَ تکنیکی کمکار، بزاں کہ مئے کمکار کہ ہمراہداری کنگا ایں واجہ بالاچ و ڈیوٹی آفیسر ءِ فرائض سرانجام دیگا ایں، بزاں کہ ہمگرنچ واجہ مراد جان دیدگ۔ ایشی چہ ابید ایچ پی ٹی ءِ سرا کہ ٹیم نشتگ گوں ما ہمگرنچ ایں، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں، محمد الیاس و ایدگہ مئے براس کہ استیں اے شنگکاری ءَ پہ شما شنگ و تالان کنگا ایں۔ مراگش ءَ مروچی ما گوشیں کہ کلکشان ءَ ما فقط گوں شما 7، ما 9:30 ءَ تک گوں شما ہمگرنچ بیں۔ آئی ءَ چہ بعد یک دگہ پروگرام، یک دگہ مراگشے، ورناہانی دیوان۔ مروچی ما گپ و تران بازیں کنیں، ہبر و حال بازیں کنیں۔ مارا شما وتی گواتی کلوہاں روان بدیے 03007008358 ءِ سرا۔ 03007008358۔ دومی نمبر مئے 03013750611۔ بزاں کہ 03013750611۔ عبدالحمید ءِ توارا، حمید بلوچ ءِ توارا، ہر شپ تو منی وابا کائے گوں پری دابا، مراگش ءِ اولی سوت بی، بالاچ ءَ پٹ و پول کنگا ایں۔ ما گپ و ترانا دیمترا بریں، ہمے وڑا شما وتی میسجاں روان بدیے پہ ما کہ استیں ما آہاں شامل کناں۔ یک گپے کہ تلخ بوگ، ترند بوگ، دو ٹوک گپ جنگ چہ مناپک بوگ ءَ چہ بہتریں کہ تو وش وشیں گپ بجنے، مردمانا وش وشیں ہبر بکنے آئی گوما و پشتا کہ استیں آئی منافقت ءَ بکنے، چی ترند بوگ، تلخ بوگ ہزار سرا بہتریں۔ ہمیشہ گوشم کہ سچ کڑوا ہوتا ہے، یا کہ راستیں گپ کہ استیں ترند انت، تہل انت، تلخ بوگ بہتر انت چہ تئی منافقت ءَ کہ پشتا تو منافقی بکنے، پلینڈی بکنے یا کہ دگہ کہ استیں نوشی بکنے۔ رویں اولی سوت ءِ نیمگا، ہر شپ تو منی وابا کائے گوں پری دابا۔ جی گلیں گوشداروکاں، یک برے پدا are be Baloch شمارا وش اتک کنت۔ مراگش کلکشان ءِ توکا شمئے میسج پیداک اَنت، مراگش ءِ بہر جوڑ باں، بلے تو ہمائیں مارا یل دات و شتے۔ تو ہمائیں مارا یل دات و شتے، زندگی زردے زرا بے آپ بوت۔ تو ہمائیں مارا یل دات و شتے، زندگی زردے زرا زیراب بوت، ترانگانی گرنچ گواتا برتگ انت۔ ترانگانی گرنچ گواتا برتگ انت، چے نویساں رولئیں روزرد ءَ من، ہمدلیں بیلانی گم چو جنترا، ہر شپا مارا درشاں تہنائی ءَ۔ شرفمنداں، شمئے میسج پیداک ءَ، مراگش ءِ بہر جوڑ کنگ ءِ جہد ءُ کوشست کنیں، مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتہ۔ نبشتہ کتہ من مہر جان اینڈ ملک جان چہ پلیں سری کلگ ءَ۔ السلام علیکم پلیں برات، تو جوڑ ئے وش ئے؟ الحمدللہ ما وش جوڑ و سلامت ایں۔ ما نشتگ شما مئے دیوان ءَ دلگوش ئے، گوشدارگ ءَ ئے۔ سلام پہ سلطان بل نگور، آزاد بلوچ، نادیہ سری کلگی، بانی بلوچ، آرگل دشتی و ایدگہ رخسار دشتی، سمیرہ کلانچی، صدف بلوچ، آفرین بلوچ، امرینا جمکی، صدف گل، نازل بلوچ، اقصیٰ ناز، زہرہ دشتی و کلیں گوشداروکاں۔ سوتے پر کن تنویر نزر ءِ توار ءَ۔ تنویر نزر بالاچ مراگش ءَ ہوار بکن۔ تنویر نزر ءَ ما الما ہوار کنیں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ دیمتر ءَ مارا میسج روان داتہ۔ سلام جارچین۔ وعلیکم السلام۔ آرگل دشتی نبشتہ کتہ، برات تو چون ئے، وش ئے، جوڑ ئے؟ الحمدللہ منی بانکیں گوار ما وش آں، دیوان تو دوست داشتہ، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ سلام پہ زیبا رحیم، کریمہ کلانچی، گل ناز بلوچ، بانی بلوچ و ایدگہ گوار و دزگواراں تو سلام دیگ لوٹتہ، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ایشی ءَ چہ ابید مارا میسج روان داتہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریحانہ گل سلام داتہ، بانکا گوشتہ کہ مہروانیں برات are be Baloch وشیانی منگیرا بات ئے، شمئے باز باز منتوار، دست درد مکن کہ شما مئے واسطہ نیک دعائی کن، است بات ئے، شما ہم است بات ئے، دیوان تو دوست داشتہ، کلیں گوشداروکانا تو سلام دیگ لوٹتہ، تنویر نظر ءِ سوتے، نظر ءِ توار، تنویر نظر ءِ نہ کرزے تو ناما وفا ءِ، وفا و وفاداری ءِ قصہ۔ سلامت بات ئے۔ ما جہد کنیں کہ شمئے مراگش ءَ، شمئے مراگشیں، شمئے دیوانیں، شمئے پرمائش سرجم بہ بنت۔ سمیرہ کلانچی نبشتہ کتہ، سلام پلیں برات، من وش، تئی باز باز منتوار بانکیں گوار۔ چون ئے تو، تو مدام شاد بات ئے، آمین۔ جہان است انت تو است بات ئے، شما ہم وش بات ئے، شمئے نیک دعائیانی منتوار۔ پروگرام تو دوست داشتہ، تئی باز باز منتوار، تو گوشتہ دیوان وش ایں، گپ وش ایں، شمئے وتی لائکی ایں۔ منی دوستیں دزگوہار سمیہ پل و آپرین جان ءَ و سمرین جان و ایدگہ کہ استیں گوہار و دزگوہاراں تو سلام دیگ لوٹتہ، لوٹ شاہ جان داودی ءِ توار تو لوٹ کتہ، لیاری ءِ بانور ترا نظر ملگات۔ دیمترا میسج ءَ ما مختصر کنیں، بہ بخش کہ وہد سک باز کم ایں۔ دیمتر مارا میسج کتہ، من ندا ناز چہ تو منی، من ندا ناز چون ئے تو منی پلیں برات، بانک ما وش جوڑاں لالا، تئی دیوان باز وش ایں، تئی باز باز منتوار۔ سلام، ماشاءاللہ، سوت تو لوٹ کتہ عاصم بلوچ ءِ توارا، عاصم بلوچ جہد کن کہ مراگش ءِ بہر جوڑ کنیں۔ دیمترے سوت ءِ نیمگا روں کہ یک پرمائشے دگہ سرجم بہ بی، وہد سک باز کم ایں۔ سوت تنویر نظر ءِ توار، نہ کرزے تو نیستا۔ دومی سوتا دلگوش کنے۔ Are be Baloch شمارا مراگش کلکشان ءِ توکا۔ بانک بانی بلوچ مارا تو دلگوش ئے، بانک بانی بلوچ گلگ کتہ کہ زی منی میسج وانگ نہ بوتہ، تو مراگش ءَ مروچی ہوار بکن۔ وشیانی منگیرا بات ئے، تو گوشتہ زیکے میسج، مہر بے مٹ، مہر پہ بہا گپت نہ بیت، مہر ہما استی کہ کدی ہلاس نہ بیت، مہر چہ زر و دولت ءَ مستریں، زر و دولت ہلاس نہ بی، بلے مہر، زر و دولت ہلاس بی، بلے مہر ہلاس نہ بی۔ مہر گوں مطلب ءَ ہمساہگی کت نہ کنت، ہرچ گوات طوفانے بہ بیت، بلے مہر سرینت نہ کنت۔ مہر گوں اللہ پاک ءَ بکن، مہر گوں جانور ءَ بکن، مہر گوں انسان ءَ بکن، مہر گوں ہر درچک و دار ءَ بکن۔ قلم و وزن، قلم و وزن ہچ نیست۔ قلم ءَ وزن ہچ نیست، بلے کرد سک برز انت، زیکیں پدا بلند انت۔ قلم پہ راستی ءَ نبشتہ بکن، قلم پہ راہ حق ءَ نبشتہ بکن، قلم پہ شری ءِ زند ءِ بابت ءَ نبشتہ بکن، قلم راستیں راہ ءِ سکین ءَ بدن، قلم الٹا بزاں کہ چپکائی کدی ہم نبشتہ مکن۔ سلام پہ میر بالاچ، سلامت بات ئے۔ قلم نبشتہ بکن، قلم نبشتہ بکن۔ آ گپ زی ہبر بوتگاں، بلے پدا تئی تاکہ دل وش بہ بیت، تئی ہبر و حال مراگش ءِ بہر مروچی جوڑ کتاں۔ بانک سلامت بات ئے۔ وشکوشیں پروم ءَ چہ خدارم کریم نبشتہ کن، سلام منی دوست برات، تو دیوان دوست داشتہ۔ تو جوڑ وش ئے؟ الحمدللہ ما جوڑ وش ایں۔ کلکشان تو اشتہ وتی مٹ وت شادیں توار ءَ تو دلگوش ئے، تئی باز باز منت وار۔ گوں نوکیں سرحالاں ما مچ بلوچ، ہچ بلوچ گوشداروک، ہرچ بلوچ گوشداروک ءَ مراد بات۔ چہ منی نیمگ ءَ چہ مراد جان، میر بالاچ جان، بانک بانی، محمد بخش قومی، منی گوہارک شاری تربتی، آرگل دشتی و ایدگہ کستیں براسانا تو سلام دیگ لوٹیت، پر مہریں سلام۔ گوشداروکانا شوکیں سوتے تو گوشتہ نبیل قادر ءِ توارا۔ ما جہد کنیں کہ شمے سوت سرجم بہ بن، وہد سک باز کم ایں۔ دیمتر مارا میسج روان داتا انور ایرونکی بلوچ، بزگ انت منی ارواہ، بزگ انت دل ءِ واہگ۔ بزگ انت منی ارواہ، بزگ انت دل ءِ واہگ، یل مدے منا تہنا، بے ترا نباں زندگ۔ ہر کسارا زاری انت، ہر کسی جبین روک انت، آس لگتگ شہرا، آپ ہم نبیت گندگ۔ تو ماں شادہاں زندے من گمانی باہوٹاں، تو ماں شادہاں زندے من گمانی باہوٹاں، لنٹ چہ گماں ہشک انت، ہچ وڑا نبیت کندگ۔ لنٹ چہ گماں ہشکاں، ہچ وڑا نبیت کندگ۔ اے چراگ مہرانی کشتگ انت کہ کیا باریں؟ اے چراگ مہرانی کشتگ انت کیا باریں؟ ہلک انچو تامور انت گوں منا نبیت نندگ۔ تامور انت ہلک گوں منا نبیت نندگ۔ من اگاں بزانتینت مہر ءِ عاقبت چون بیت۔ من اگاں بزانتینت کہ مہر ءِ عاقبت چون بیت، دل وتی ندات کسا، یل دات شہر ءِ، یل دات شعر ءِ پربندگ۔ تئی جتائی ءِ درداں در پہ در کتگ انور۔ تئی جتائی ءِ درداں در پہ در کتگ انور۔ کس نزانت کجا گار انت، ہچ وڑا نبیت گندگ۔ ایشرا گوشن کہ نویسگ۔ شعر کہ شری ءَ کماہگ نبی، نبیشگ نبی، نبشتہ کنگ نبی، گڑا شر وانگ نبی۔ منی خیال ءَ انور جان تو وش لکھتہ و من جہد کت کہ ایشرا وش بوان و منا وانگ ءَ ایشی ءَ ہچ وڑیں تکلیف نیاتک۔ باز برا مردم دیم دیم اور تور باں گڑا مردم وانت کت اش نہ کت۔ پدا گلگ چی کہ تو مئے میسج سرجم نہ وانت۔ خیر، بلے اشی بزرائی کہ السلام علیکم، من اکسا ناز پلیں برات، are be Baloch چون ئے تو، تو دیوان دوست داشت، تئی باز باز منتوار اکسا ناز تئی حاضری لگے۔ وہد سک باز کم ایں، دیمترا میسجاں ہوار کنیں۔ مئے کرا کساس 4-5 منٹ پش کپتہ، 2 منٹ ءَ اے سوت ءَ دلگوش کنیں شاہجان داؤدی ءِ توار ءَ۔ جی، یاسین بلوچ ءِ وشیں توار شمئے پرمائش ءِ ردا سرجم بو۔ ما چیزے میسج استاں، زوتاں چہ زوت مراگش ءَ کنیں ہوار۔ ماہ زیب مہر چہ گورکوپ ءَ، چون ئے مہروانیں رحیم بلوچ، مدام سلامت بات ئے۔ بدے سلام بدے ایاز حسرت، انور بلوچ، آصف مراد، لال دیدار، شاری بلوچ، آفرین بلوچ، بانی بلوچ، جیگل، ایچ نازگل، ناز، ایچ ناز، گلزمین دشتی، آرگل دشتی، سوت سعید صابر خارانی ءِ توار۔ جہد کنے کہ مراگش ءَ ہوار بی، وہد سک باز کم ایں مئے کرا۔ وہد نے۔ چہ بسول کہن چہ شفیق حسین تو مارا دلگوش ئے، تئی باز باز منتوار۔ بے بخش براز کہ وہد سک باز کم ایں۔ السلام علیکم، من انیلہ کلانچی، پلیں برات تو جوڑ ئے؟ وش ئے؟ الحمدللہ منی بانکیں گوار ما وش جوڑ ایں۔ تو ماہ زیب بانک ءَ را، اوران ءَ صدف بلوچ ءَ، اقصی ناز ءَ، اشان ءَ سلام دیگ لوٹت ءَ، زیبا رحیم ءَ، سمیرہ کلانچی ءَ، وحیدہ کلانچی ءَ تئی سلام سر بوتاں، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ایشی ءَ چہ ابید اخلاق ناز رند تمپ ءَ چہ نبشتہ کتہ، السلام علیکم are be Baloch دیوان سک باز وشیں۔ اخلاق برادر تئی باز باز منتوار کہ تو دیوان دوست داشتہ۔ جی گل، تو مارا دلگوش ئے بانک، تئی باز باز منتوار، دست درد مکن۔ شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ، ہمے پیما شاد بات ئے، گل بات ئے۔ السلام علیکم، من وحیدہ کلانچی، مہروانیں برات۔ وعلیکم السلام، بانکیں گوار تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ کہ تو مئے گوما ہمراہداری کت۔ ایشی چہ ابید مارا میسج کتا، السلام علیکم، شعیب نور چہ شادی کور ءَ، سر کن سلام سکندر بلوچ، لال دیدار، انور بلوچ، شاری بلوچ، تربتی، بانی بلوچ، سمی بلوچ، آرگل دشتی، یک سوتے سلیم بلوچ ءِ توار۔ وہد سک باز کم ایں، چیا کہ ما چہ شما چہ کم ایں، 1 منٹ ءَ رند پہ موکل لوٹاں۔ دیمتر مارا میسج روان داتا، سلام، من کیگد گل، من گوں اما جان ءَ نشتگاں، تئی مراگش ءَ دلگوشاں، مراگش سک باز وش ایں۔ سلامت بات ئے، سلام سر کن بانک بانی، نائلہ دشتی، ایشی ءَ چہ ابید منی لوٹ ساجد، صدف خان ءِ توار، اگہ ہست مراگش ءَ بیت ہوار۔ ایشی ءَ چہ ابید شاری تربتی، are be وشیانی منگیر ءَ بات ئے، ترا دلگوشاں۔ سلامت بات ئے، شما ہم سلامت بات ئے۔ شمئے مہر محبت پہ ما ستا کرزاں۔ السلام علیکم منی شوقیں لالا، وشیانی بہاراں بات ئے۔ پل بل اشی بزورائی، ماشاءاللہ تئی مراگش لاجواب انت۔ سلام برسیت کلیں گوشداروکانا۔ منی خیالا تو کئے؟ نام تو نہ لکھتا چو، بلکہ تو لکھتا بل اشی بزورائی گڑا ہوا شبیر چہ پلیں بلیدہ چہ۔ تو مارا دلگوش اتی، باز باز منت وار گوں دل جہلانکی ءَ۔ دلسر بل نگور ماہوش قاضی نبشتہ کتا، السلام علیکم، مراگش باز زیبائیں، پرمائش مہناج توار ءَ۔ تو ہم سلامت باتے، ما جہد کنیں کہ مہناج توار مراگش بہر جوڑ بی۔ گڈی سوت کہ استیں شاہجان داؤدی توار، گوشنت کہ بیت ادا ورناہانی دیوان، دلگوش کنے ورناہانی دیوان ءَ اگا ریکارڈڈ ایں۔ دلگوش کنے پدا کائیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت، اللہ ءِ باہوٹ ءَ۔ کسی میسج پش کپتاں، پہلی لوٹاں۔ مرچی تو